السلام علیکم دوستو، میں محمد شراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اتھاں کر پہلے مکئی ہئی، ہݨ کپ ڳئن او، ولا ٻکریاں میں چرائمی ذرا ہک، یعنی ہفتہ کھن پئی رہ ڳئی ہے ایویں۔ تے پروں ٻال کیا ہوندے میچ کھیݙین، پچ بݨائے نے، تے ولا ہݨ ہل لڳ ڳئن، ولا ایندے اتے مکئی رہیندے پئن۔ ہݨ جیڑھا مکئی دا اصل موسم ہݨ ہے۔ پہلے تے ایویں جوار دا موسم ہا، جھنجھݨ شنجھݨ۔ اے ݙیکھو ہݨ جھنجھݨ کیویں پیلا ترو تھی ڳیا، کیونکہ ایندا موسم ہݨ ٹپدا پئے۔ ایندا ہݨ بیج بݨدا پئے، پھلیاں بݨدیاں پئن، اے ݙیکھو۔ اے سارا پچھوں کیا آندے ہݨ پیلا بݨدا ویندے تے پترے کریندا ویندے۔ تے اتھاں ہݨ مکئی رہا کے ہݨ چھٹ ڳئن۔ ولا جݙݨ پاݨی پلاون تے پر او جیڑھی جا ݙیہدے پئے وے پچھوں، اوں جا تے اتھاں کے ٻال پچ بݨی پئن تے اتھیں میچ کھیݙدے ہن۔ ساݙا گراؤنڈ اوݙے ہے ہک پاسے۔ تے ہݨ میں ڄلداں کھوہ تے اپݨا واڑ وی ݙکھلینداں۔ تے چھوہر ٻکریاں چرائی ٻیٹھے جھنجھݨ اچ۔ او وی تہاکوں ݙکھلینداں، اے ݙیکھو ہݨ پھلیاں تھیاں پئن، یعنی ایندا بیج ولا بݨدا پئے۔ اے تہاکوں نال جو ݙکھالاں، بیج ہی بݨدا پئے تے ٻہوں وݙا تھی ڳئے، پیلا بݨدا ویندے۔ اے ݙیکھو، اے ہݨ پھلیاں ہن۔ اے ہݨ ولا کنڈیں دے کنڈے لڳدن۔ اے تہاکوں ݙس ݙیواں، میں اپݨا جھنجھݨ رہاندی پیا نا، او کپیا جو ہم، پھلیاں تے چاتی پئے، یعنی کپ کچا کچا گھدم۔ چاتی تے پئے ولا اوندے اڳلے کنڈے لڳدن گندے۔ ہݨ میݙا واڑ تہاکوں ݙکھینداں کیویں تھیا پئے، اوں ڄاڑے اوکوں دروگی مار ڳیا ہم، سپرے شپرے، پاݨی شاݨی پلا ڳیا ہم، ولا پروں مسجد وی ݙکھلینداں۔ اے ݙیکھو، اوئے ہݨ ماحول ہے، پچھوں کیا ہوندے، او تاں ݙیہدے پئے وے ٻکریاں چھوہر چرائی ودن۔ اے تے جھنجھݨ وی ہک چھوہر پلائی ٻیٹھے۔ او ہݨ جوار کیا ہوندے، ایویں پئی ہے تھئی۔ سک ڳئی ہے، وݙے ہی موٹے ٹانڈے تھی ڳئن، کراڑی تھی ڳئی ہے، او ہݨ کوئی نہیں پیا گھندا۔ اے ݙیکھو ہݨ، او پروں ݙیہدے پئے وے، او ٻکریاں چرائی کھڑے ہن، اتھاں ساری ہݨ بر دی زمین ہے، تے ایݙو جھنجھݨ ہے، پروں جوار آہدی پئی ہے۔ تے ہݨ ڄلداں تہاکوں اپݨا واڑ ݙکھلینداں۔ اے مسجد ہے۔ اے ݙیکھو دوستو، اے ہݨ ٻکریاں چرائی کھڑے وچ ٻیٹھیاں ہوئیاں جھنجھݨ وچ۔ ولا اے ہݨ تہاکوں ݙکھال گھدا، ہݨ ڄلوں اݙیں اپݨے واڑ دو تے جوار گھا دو۔ اے دوستو، ہݨ میں اپݨے پپل تلے، پل تلے آ ڳیا، یعنی جتھاں اساں ٻاہنے رہنوں، اتھاں ݙینہہ دا کیا ہوندے، مال ٻدھیندے رہندے نے۔ ݙیکھو، اے ساری اوندی گندگی تھئی پئی ہے۔ ہݨ کھول کے گھاہ ونڄ سٹیسی، تے اے میݙی پچھوں جوار تھئی پئی ہے۔ اے ہݨ یعنی ایندا پورا توڑ تے تریجھا لپور ہے، ایندا پہلا لپور ہے، پروں ایندے پروں جیڑھی وکڑی ہے نا، او کوریے دی ہے۔ تے او ہے میݙا واڑ۔ او تہاکوں ݙکھالاں، پھل شل چاہنا پیا، قد کائنی، کاٹھیاں اتنا نہیں تھیندا۔ تے قد ہک جا تے میں واڑ ݙٹھے، او ٻئے کھوہ تے، او واڑ ہے، کیا ہے؟ اے ݙیکھو ہݨ، اے واڑ میݙا تھیا پیا، گوگڑے ہونے نال چاہنا پیا، میکوں تے چس ہی نہیں پیا ݙیندا۔ کماݨا تھیا پیا، محنت کیتی پیا، اے ݙیکھو ہݨ گوگڑے وی چاہنا پئے۔ اے کے جیڑھے گوگڑے چاتی پئے، پھل شل چاہنا پئے، قد ایندا ایہے جیݙا ہے۔ اے واڑ ہے، تہاکوں مسجد ݙکھلینداں ویلی، اے مسجد ہے، اساں اتھاں نماز پڑھدے رہنوں، اذان وی ݙینوں، سپیکر تے کائنی لایا، تے ایں 3 وگھے چ جیڑھا زمین دا مالک ہا، اوں بݨوا ݙتی ہے۔ تے اے دنیا داری اپݨا ودھو ماحول اچ پھردے۔ ولا ہݨ میں اے کر گھناں، ولا گھاہ سٹ تے ولا کرکٹ اپݨی کھیݙسوں، اوݙے ذرا کھیݙ لا گھنسوں، ولا ایہو سویرے نال پچھے گھاہ پٹھا بݨینے تے ایویں ودا روینے۔ اے ہݨ سارا وساہ تھیا پیا، اتھاں وی میں ٻکریاں گھن آندا رہنا، آجڑی بݨیا ودا ہونا۔ اے دوستو واڑ اے ہݨ تہاکوں ݙکھلینا پیاں۔ اتھاں کئی کئی جا تے سکا کھڑے تے اے ہݨ دنیا داری ہے، پچھوں ہݨ مال چرینا ودے، لیلے وی گھدی ودے۔ آہدے مفتے آؤ، مفتیاں کیا آہدے ٻکریاں لوا ونڄو۔ اے مسجد آیا کھڑا ہݨ، اے نم ہے۔ اے ݙیکھو، اے ہݨ نم ہے، پروں ٻی ٻوٹی ہے، اتھاں میݙا واڑ ہے۔ اے ہݨ گند کوں لڳا پئے، ولا ایکوں دروگی مریساں، تسا وی پئے، ولا پاݨی پلیساں، سپرے شپرے لڳی پئی ہے، سارا کجھ تھیا پئے۔ اے ہݨ ٻکریاں ولا ہی جوار اچ اندیاں پئے۔ تے دوستو، ایں جا تے تساں ݙیہدے پئے وے، اے وی نم ہے، ݙو نم دیاں ٻوٹیاں نی تھاں، اے بھن ڳئن ٻال، اتے چڑھ ویندے ہن۔ مسجد دے وچ جو رادھی کھڑی ہے نا، ولا ایکوں بھن ویندن۔ اتے چڑھدن، غزلئی مزلئی کھیݙدن، اوکوں سارا تروڑ ویندن۔ تلے سریں دا ٻوٹا وی تھیا پئے، آؤ تہاکوں ہݨ جتھاں نماز پڑھدوں، صف شف وتھرینوں، او جا تہاکوں ݙکھالاں۔ اے دوستو، ہݨ برآمدہ ہے۔ اے ہݨ برآمدہ، اساں اتھائیں کر صفاں وتھریندے رہنوں، اتھائیں نماز پڑھدے رہنوں۔ حالی تے ایݙے اندروں ہن، جا نماز تے لاتھی ہے، تہاکوں اے ݙکھلینا۔ اے جا نماز وی لاتھی ہے، قرآن مجید وی لاتھے نا۔ تے اے ہݨ پچھوں اتھاں ساری اساں صاف وی کر تے سویرے دی نماز پڑھدے رہنوں، اے درن تے اساں ایرے ݙیوا ٻلیندے رہنوں، ایرے آؤ۔ ایرے ہݨ حالی بند ہے تہاکوں نمی ݙکھال سڳدا، اتھاں اساں ݙیوا ٻلیندے رہنوں۔ یعنی دعا شعا منگ وینوں، خمیس دے خمیس، جمعرات دے جمعرات اساں ݙیوا ٻال ویندے رہنوں۔ اے ہݨ میݙا واڑ ہے، اتھاں جلے پہلے ٹائم چھاں ہوندی ہے، اتھیں ٻہہ تے اپݨا ہوا لوا گھندے رہنوں۔ نماز وی پڑھدوں، قرآن وی، تے ایہا جائے ݙیکھو ہݨ۔ اتھائیں اپݨا نماز وی پڑھدے رہنوں، سارا کجھ اتھائیں۔ اے ہݨ مسجد ہے، ادھر نلکا لڳا کھڑے، لٹریناں وی لڳیاں کھڑن، اتھاں وضو کرینوں، ہتھ منہ دھو تے اتھاں ولا ٹوٹیاں دی جا بݨایا سی، لیکن ولا لوایا نہیں سی۔ اے پچھوں او تاکہ کرسیاں وی بݨیاں پئن، ٹوٹیاں دی جا بݨیا سی، حالی لوایا کائنی سی تے حالی نلکا ہی ہے تے اندروں دھاوݨ والا باتھ روم ہی ہے تے اے بھئی۔ تے ہݨ میں ڄلداں اوݙی کرکٹ کھیݙداں تے مال کوں گھا وی سٹیناں۔ اے دوستو، ساݙی جیڑھی ٻوہڑ ہے نا، اتھاں ماکھی ٻیٹھی ہے۔ اے ݙیہدے پئے وے ماکھی دا سارا او اے لامڑے تے ایویں ولھیٹی ٻیٹھی ہے۔ تے ہک واری میکوں درکایا وی ہس۔ میں ایویں کھڑا ہم، تلو چھوہر ودے ہن، وٹا جو مارے نے۔ میں ولا تلے جو کھڑا ہم، میکوں ٻیک ڳئی ہے۔ ولا میں درکیا پروں موٹر چلدی پئی ہوئی، پاݨی اے پے ڳیا تے بچ ڳیا۔ اے ٻہوں ساری ہے، ہݨ ایکوں اݙارݨ والے کوئی نہیں آندے۔ پہاڑی ماکھی ہے، دیسی ہووے ہا ولا اݙار تے کھا ونڄے نا، لیکن حالی اے پہاڑی ہے، ٻک ویندی ہے۔ اے جیڑھے ٹامکے تھی ویندے نا، تے حالی میں تلے آیا کھڑا، ٻال ودے کوئی کائنی، ݙیکھ کھلا میدان ہے تے ولا وٹا ہی کوئی نہیں مار سڳدا، حالی میں آیا ودا۔ تے اے اتنا میں جوار اپݨی کپی پیاں۔ اے دوستو، کسیاں دا چوک ہے، ایݙے پاݨی وینا پئے، ایݙے وی وینا پئے، تے ایݙے وینا پئے۔ تے ہݨ دوستو، تہاکوں ݙکھال کیتے سارا کجھ پاݨی ہی لویندے، او وی تہاکوں ݙکھلینا جیلے پاݨی لیساں۔ تے ہݨ ڄلدے ہیں کل آلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔